دادو کان رپورٽ ڪري رهيو آهي Sakhi Sardar Charan, S S P Dadu captain retired Amir Saud Magsi جي صدارت ۾ S S P office Dadu جي ڪانفرنس هال ۾ پوليس آفيسرن سان هڪ اهم اجلاس ٿيو. ميٽنگ ۾ ضلعي جي سڀني S D P Os, S H Os, چوڪي انچارجز، 15، ون فائيو انچارج، هيڊ محررن، D S P, legal, D I B, C I A incharge ۽ ٻين برانچن جا سربراهه شامل ٿيا. اجلاس دوران ضلعي ۾ امن و امان جي مجموعي صورتحال جو تفصيلي جائزو ورتو ويو، سڀني ٿاڻن جي ڪارڪردگي رپورٽ پيش ڪئي وئي ۽ ڏوهن جي روڪٿام لاء وڌيڪ موثر قدم کڻڻ تي زور ڏنو ويو. ايس ايس پي دادو هدايت جاري ڪئي ته ڏوهارين خلاف سخت ڪارروائي ڪئي وڃي، خاص طور موٽرسائيڪل ڇنيندڙن ۽ چوري ڪندڙ ٽولن کي ڪنهن به صورت ۾ بخشيو نه ويندو. عوام جي جان ۽ مال جي حفاظت کي يقيني بڻايو وڃي، گشت ۽ ناڪابندي جو نظام وڌيڪ مضبوط ڪيو وڃي. ميٽنگ ۾ زير التوا مقدمن جي جلد حل، مقدمن ۾ ميرٽ کي يقيني بڻائڻ ۽ قتل سميت ٻين سنگين ڪيسن ۾ مفرور جوابدارن جي گرفتاري لاء به هدايتون جاري ڪيون ويون، منشيء جي واپار، غيرقانوني هٿيارن ۽ ٻين سماجي براين جي خاتمي لاء جامع حڪمت عملي ٺاهڻ تي به زور ڏنو ويو، ايس ايس پي دادو چيو ته پوليس عوام جي خدمت ۽ امن و امن قائم رکڻ لاء پنهنجا سڀ وسيلا استعمال ڪندي، هن واضح ڪيو ته لاپرواهي يا سستي ڪنهن به صورت ۾ برداشت نه ڪئي ويندي.